عليكم السلام السلام. الله غالب، ما نقدروش نقدموا اكثر منك قدمنا. انت كيف ما تعرف ظروف في ليبيا، ما فيش دوري ينشط في ليبيا. كنا في المستوى، قدمنا الكره اللي تليق بالكرة الليبيه، يعني ان جوارات يعرفوا يلعبوا كره، متقفين. الامور الثانية ان توقف المباراة على احداث الجمهور. تهيألي عندنا جمهور في ليبيا تو يرد على الجمهور الجزائري، يرد عليه بالند يعني، وفي ليبيا اخرى ان شاء الله، ان شاء الله ربي يستر بين البلدين. كانت مصر في الاول، خسرتوا مصر وتو تخسروا ليبيا في الامور السياسية هذه. وثالث حاجة ان جايبين arbitre ضرير ما يشوفش، عاود المباراه، arbitre ما يشوفش، arbitre مش مغمور، لذلك شيء طبيعي arbitre ينشرى بالشيء السهل يعني. وانا متاكد الكلام هذا ممكن الاهداف دخلوا. قلت لك انا مبروك مبروك للمنتخب الجزائري، لكن مع ذلك arbitre ضرير، لذلك نشوفوا له دكتور من اي بلاصة. جمهور احمد ما يمثلش الموقف الرسمي للجزائر. اكيد ما يمثلش، لكن هذه واجه، هذه شنو اسمه هذا اللي جاي يعيط ويصفق، شنو جنسيته؟ جزائري، لذلك يعطي سمعه الجزائر. انا بعد ما ندير حركة لا اخلاقية احمد الزوي، انا نمثل في ليبيا، ما نمثلش في اي بلاد ثانية، كوت ديفوار ولا الكاميرون، نمثل في الجزائر. هذا الجمهور يمثل في الجزائر. كدخل الميدان، بارك الله فيهم الرياضيين، نشكرهم بارك.